ڈال ڈہال اوست گوات داتگاں۔ گرانی ءَ پہ کوڑا ڈوتش، شمے بروت ہمساتگاں۔ وہدے کہ، وہدے کہ، وہدے کہ، وہدے کہ، وہدے کہ دا تاریخ بچے بان بچیان، بان بچیان۔ آہاں بابا دینا چتو تنکا جدی شگران۔ تنکا جدی شگران۔ تنکا جدی شگران۔ تنکا جدی شگران۔ وہدے کہ دا تاریخ بچے بان بچیان۔ بان بچیان۔ نینوک بند پادے سوات، نے پمنا گردول باں۔ نیٹے پٹی ہوئی بند پگار، میرے بنو پر سول باں۔ وہدے کہ، وہدے کہ، وہدے کہ، وہدے کہ، وہدے کہ دا تاریخ بجے بان بچیان۔ بان بچیان۔ ماہا بے گوزینا چتو تنکا جدی شگران۔ تنکا جدی شگران۔ تنکا جدی شگران۔ تنکا جدی شگران۔ وہدے کہ دا تاریخ بجے بان بچیان۔ بان بچیان۔ اے ملک ءَ شمے دل چیات، پہ زر تو زنگا جنے۔ احمق مبونے تی توار، تو پرشتگیں چنگا جنے۔ وہدے کہ، وہدے کہ، وہدے کہ، وہدے کہ، وہدے کہ دا تاریخ بجے بان بچیان۔ بان بچیان۔ جے بان بچیان۔ بان بچیان۔ ماہا بے گوزینا چتو تنکا جدی شگران۔ تنکا جدی شگران۔ تنکا جدی شگران۔ تنکا جدی شگران۔ وہدے کہ دا تاریخ بجے بان بچیان۔ بان بچیان۔ سورا منا دستے جتات، ہچ بر نزانتا چوش بی۔ چوٹے پچالوئے زبان، بے زریا آموش بی۔ وہدے کہ، وہدے کہ، وہدے کہ، وہدے کہ، وہدے کہ دا تاریخ بجے بان بچیان۔ بان بچیان۔ جے بان بچیان۔ بان بچیان۔ ماہا بے گوزینا چتو تنکا جدی شگران۔ تنکا جدی شگران۔ تنکا جدی شگران۔ تنکا شمبے و شانزدہ بنت گار، سرکار واما بڈ و بار۔ ناکو نہ جنت چرتا گوشیت، اوڈے پگار، اوڈے پگار۔ وہدے کہ، وہدے کہ، وہدے کہ، وہدے کہ، وہدے کہ دتاری کدی جیبا نہ بچت آنئی۔ جیبا نہ بچت آنئی۔ جیبا نہ بچت آنئی۔ جیبا نہ بچت آنئی۔ ماہا بگوازینا چتو تنکا جزی شگرانئی۔ تنکا جزی شگرانئی۔ تنکا جزی شگرانئی۔ تنکا جزی شگرانئی۔ وہدے کہ دتاری کدی جیبا نہ بچت آنئی۔ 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 وہدے کہ دتاری کدی جیبا نہ بچت آنئی۔ جیبا نہ بچت آنئی۔ ماہا بگوازینا چتو تنکا جزی شگرانئی۔ تنکا جزی شگرانئی۔ ہمے زیکی گپا سرپد نہ بوتے، ہاں؟ اے صاحب کچھ پاسی ہے، سادہ ہی منی گوپ پاتے نہیں۔ اڑے ساؤ، تو سرپد نہ بوتے چوکاٹے سرگا؟ اے زمین، اے ڈگار، تئی، ترا داتگی منی۔ تو واسطہ واسطہ آپا پر کتا کہ منی۔ اے داسا گندے داسا، ترا میلار، اوکی ہلار۔ او، ما آپ داتا دائنی، منی پتا گی۔ تئی چمانی کلام برنجی کی، زانتے ما کپتگی مردم میرا؟ اے، تو اچھے گپ جنگا، کوچک، کوچک کے۔ من ترا بگوشی دا موری ما کوئی دنیا من شاباشی دا۔ ارے منا کس جستم نہ کا، تو اے مچی گپ جنگا؟ تو اگاں کشوکی ہے، بیگا ما گوکا دور دی، تو گڑا بیا ما تو زانا گو با۔ ارے گوکا تی ما چونیا کشی، بتی سرگا ما سندھی برنجا جاگا کنڈو کئیں۔ ہر زمبے جمبے جام۔ لگوشتا سرا گدا پو دیما ہوتیاں۔ تو منی ڈگارانی سر اتکگے، تو کہ ہوٹل دیما بیتگ کہ ہر چی بوتگا۔ بڑا پدنی ورے۔ او۔ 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 واہ، بالو، واہ۔ اڑے باڑو، تا بازار گونڈو ستائینگا ایں، شرارتاں بازار گونڈو۔ او۔ باڑو، تی طبیعت چون ایں؟ او۔ باڑو، سوپڑی ورے؟ او۔ او۔ آ باڑو مچا تے کائیں، برا ستائینن نی۔ آ باڑو۔ او۔ باڑو، سوپاڑی ورے؟ او۔ باڑو، شیلانچی ورے؟ او۔ یلا دے بزگیں۔ ہاں باڑو۔ او۔ تو مرچی اسکول شتے؟ تو ماسٹر چے سبق دا؟ الف بے دا؟ یا الف بے نہ کٹا زانا، رو الف بے۔ ابا، باڑو مچ بنا نشتا۔ اڑے، بیچارگیں باڑو ایں، بیچارگ چو پریالا ایں۔ شومی ناکو نزو زانا، ہمے وجہ چو بیچارگ۔ ہاں باڑو۔ حال کن باڑو چونے؟ او۔ باڑو نان مان وارتا نہ وارتا؟ او۔ چا ورے؟ او۔ آپ آپ ورے؟ او۔ باڑو۔ او۔ گڑا من رہی تئی واسطہ نان مانے وڑے کنی شر نا؟ او۔ برا ابا گڑا، برا بیٹا۔ استاد سائیکل بند کن، بزگیں باڈو کپتا وا۔ برا بارے، بزگیں باڈو ایں وا۔ چے؟ اے پکا بزگیں باڈو ایں وا۔ چو شیں پیپے توکا۔ ہاں؟ برا بارے کرے۔ چے؟ پنڈو، گپے زانے؟ ہاں۔ اے بیچارہ گدا چو بزگیں۔ ایشی چست کناں براں اودا، بلے لوگ ءِ دپے مچاں آپے داں ہمودا بہتریں۔ پت بھی کمو آسودگ بیتیں، آزاد بی۔ دارن ہمودا۔ تو چی شے؟ علی داد، تو اگاں اے وڑیں کارے بکنے کجا ایں؟ اے چاریں روچے زنداں، اے بزگارا تو چشیں سہارائی بدیے، تو بزاں دنیائے توکا جنت کٹے۔ باڈو۔ او۔ پد بیا۔ بیا ترا براں گوں، بیا۔ پدا۔ بیا ترا براں گوں۔ بیا ترا براں گوں، بیا۔ پدا۔ او۔ پد، پد، پد۔ برے باڈو۔ تو لوگا برگاں شر۔ او۔ باڈو پریشان مبو۔ او۔ بیا، بیا۔ باڈو۔ او۔ او ٹیٹے۔ او۔ واہ باڈو۔ او۔ ناکو پر تو اراتی آورتا دکانی نہیں۔ او ناکو۔ ہمیں جائے۔ مئی پہ ترا نوں ہچ تکلیف بوگ ءِ ضرورت نہیں۔ تو نوں کار مکا باگا، ما آرتا یکے اشیں تئی واسطہ۔ اے باڑو ما آرتا، اے ماشاءاللہ کار انچو شریں، انچو شریں۔ نوں بلے ہمے کار کنتیں، غریبیں مردمے، ثوابے بھی ما رسیتیں۔ چی گوشے تو باریں؟ اے چون آپے بندگ مندگ زان؟ وشکیں نانے ورگ اشی مبی۔ چیے؟ ناکو زیرو؟ باڈو کہ آپے بندگ نزان گڑا کے زان؟ ما شا تبد و لواری تی سرا مسوچی۔ مے لوگ دپے وام بھی سجیں سوت کن۔ چیش باڈو تو آپے بندگ زانے؟ او۔ باڈو تو آپے بندگ زانے؟ او۔ ابا؟ اے دگہ آ وا وا دگہ ہچ نہ گوشی؟ اے پہ آ وا وا اے مچاں گوشی۔ باڈو، تو گڑا پکا آپے بندگ زانے؟ او۔ مئی پہ، تئی گپے راست آں۔ اے یدرگیں آ وا وا میں شکر پوکسے مچاں مہ گوشی۔ ناکو، غریبیں مردمے، دگہ جاگہ دیمے مدیے، ہمدا چنڈے نانی بدیے بلے چنتو آپ، بیٹکا واپی نئی۔ اے چنڈے نان من اللہ دا من دائیں نی بارے بیٹکا بواپی نتی۔ او۔ براں گڑا باڑو بیٹکا۔ او۔ براں۔ پدا۔ برو نام ما شاہ بارے نتی۔ او۔ او، سر، اے کئی میٹر ایں؟ چچو یونٹ کپتا؟ اے جاڑوکی ایں۔ انوگیں بل، ایشی ءِ انوگیں یونٹ 6 لکھ و چیزے ایں۔ ساری ءَ گوستگیں 5 لکھ ایں۔ جی۔ ایشاں کہ تو جمع کنے نا، اے 11 لکھ و چیزے باں۔ 50,000، 50۔ ہاں، اے لوگا ایں، دگہ جاگہ نہ رو۔ برنے گرنے لوگا۔ تو ہر جاگہ دی تیری بجنی، گرد نہ بجنی۔ جی سر۔ سلام علیکم۔ وعلیکم سلام جی۔ حال کنے واجہ، شما خیری؟ جی واجہ، خیری گوستا۔ تئی پتے بل واجہ 11 لکھ و چیزی ایں۔ اور ما اتکگاں، تئی پت لوگا ایں؟ پت؟ جی آؤ۔ صبر کو، چار نکال۔ آؤ، آؤ، برو بچاری بیا۔ برو جلدی کن۔ اے شتا کیت ایں، بلے مرچی سرا کلدارے معاف نہ کنن نے۔ پریشان مبو، مرچی ما بے واروکائی گتا۔ زرانی گرن نے۔ ابا، ابا، پادا، واپڈا والا کہ گیٹ ءِ لوٹگا ہاں۔ واپڈا والا منا چی کنا؟ گوشی تئی بل 10، 11 لکھ ایں۔ چے؟ جمع کنے، جمع کنے، جمع نہ کنے، ڈائریکٹ جیل۔ اے جونے ما ابا جیل مساگا گو بی۔ وسر ومڑ 10 لکھی یا برپی یا پکا یا 10 لکھی۔ یا ہمسایگانی بلا پدا منا جنگو۔ برو ہاں، ہاں، گیٹ ءِ وا بوشی گڑا۔ ما ہم چپ تو برو بوشی بو پریتے تا نہیں، سے چار وقتی ما چی جنا دیش تو نیت کا۔ برو، تو بگوشی، منی بگوشی۔ چلو، من ببری دروگی بندی۔ من منا وہ بگر چو ڈونڈے وڑ گرا کر تانا پر تو برو بگوشی۔ بشارے پر ماسو ریشان بھروسہ نہیں، اچو زار کے تے تم جندہ ہم چکو بجنا۔ شارے؟ وہ 10 لکھ، منا 10 لکھ کا 10 ایٹی واسطے 10 لکھ بل لیستی۔ کس کتا منی گوائرا ما برا گونو وہ۔ جدی برو۔ چوشیں ناجائز 10 لکھ منی بلی۔ یک بلک پیو یک ہمسایگانی پدا من آ جنے کو شما۔ واجہ، لوگ گنگو، پت شتا سے روچیں پرسیا تننگی نیتکا۔ سے روچی پرسیا نیتکا؟ من نزانیں لوگ گنگو ادا نہ۔ بیا بچارے چائے۔ سر چو اے چکے گپانی وڑا تنا شپے تمے دائیں۔ بیارو چارن نتی۔ چارن نتی۔ دا وسرا وہ 11 لکھ بیل چمبو داتگے، 11 لکھ بیل نی۔ چرچے پر جنریٹری ما کت۔ ما ابا گوشتاں، بلے ایشاں منی ہچ گپ باور نہ بو۔ مگو پتارا سے روچ پرسی اشتا، پدا دگہ کلائی گوشی شر زی متی پتارا دیستا۔ تو بگو زی تو پتارا دیستا، پتے جن نہ بوتا، پت اچ ٹیم گوادر و پسینہ جیونی رو تو روح یلا دم۔ ایس چپ زی بیگا دیستا، پتے روح بوتا۔ ہاں، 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 پیدا، نو چون کنے؟ یو پیدا کن وا۔ ترا منا ابا کار نی۔ تو زانے، اے واپڑا والا زانے، منا بند مکنائیں۔ ما گرما، ما تو سسٹم گرما جیڑا گڑا ترا کار نی۔ ای منا گرا۔ شما منا، منی بلا شما گندے، ہاں؟ منی پکا پیدا کن۔ تو بیا بنے۔ دیما برو پیدا کن، پیدا کن، جلدی برو۔ ہاں، جلدی۔ شما منا بل لوگ رے، منا گوشن نودو پنٹو۔ نو ابا چون کنے؟ ترا کار نی۔ ایشی گیٹا خدا تو دیمے برو ترا کار نی با۔ جست کا کو کوٹو دیاو۔ کوئی کم دپک کے چوش کن۔ نہ سرے بلے۔ جلدی برو، جلدی ترا کار نی۔ بس، بس۔ 10 لکھ بل مچا کو کاری۔ جلدی۔ بس، بس، بس۔ جلدی کا پت برباد ایں۔ تو دما مکاش شا پیدا کر۔ اچھا۔ ہاں، تو بزاں وتارا چو چپچل ءِ وڑا دیوال ءَ لچینتا کہ من ءَ پجا میاراں۔ زر ءِ ترسا۔ ترا ما چو یلہ دیاں؟ واجہ کئی گون ءَ گپ ءَ ئے؟ واجہ تئی پت ءِ گوما ما گپ ءَ آں۔ واقعی اے منی پت ایں، بلے اے فوٹو اے۔ اے فوٹو اے؟ ہاں، اور مرد بھی جندے وا۔ واجہ گڑا نرم ایں۔ اے بابا، اصلی کاغذ اے، چہ چائنا لوٹاں تو 3 لکھ روپی ما خرچہ کتا ہمے فوٹو ءِ سرا۔ شما چے سرپد نہ بے؟ صاحب، منا باور نہ کن، ما پادانی بنا تیری جنی و زانگ بی۔ تیری نام گرگا ہاں۔ من بل لانڈا کچھ منزانی من تیر کشاں۔ کارے، اشرا بل لانڈا بل تیر جن کشیتے۔ نہ، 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 تیرے نام نہ گرے، بارے 5 کلدار فوٹو سرا خرچہ کتا اور 5 لکھ مفت لزنے چے گرائینے۔ تو ای مسمجھ کہ تی پتارا ما یلہ داتا۔ ما باندا نہ پونشی، ما پدا کاہاں۔ یلہ ای نہیں۔ سر بیا منی برات کم کرا ترا بیا۔ یلہ ای نہیں۔ چون کنے؟ شر۔ چار گئے فوٹو اے۔ شر گانو کشما۔ منا گوشن نودو پنڈو۔ اہو۔ بلے رواں۔ اہو۔ منا شما بل لوگ رے؟ 11 لکھ بل پنڈو چون داں؟ سر، ما شمارا گپے گوشیں، اے فوٹو ءِ وڑا نہ۔ منا اوں اچو لگگا ایں۔ من کہ اے ٹیم ءَ دست جا چو گریں مارے وڑا نرم ءَ۔ اچھا، فوٹو ءُ او ساہدار ءِ توکا فرق است۔ اگاں شمئے دل نہ منی نا، گڑا برنے پدا چارنتے۔ برنے سر۔ اے منا بل گتو کنا؟ منا گوشن نودو پنڈو، منا شما چو بلو گے۔ اے پدا پیدا کن۔ اے پدا پیدا کن۔ چہ نکا اوشتے۔ تو انگو پیدا اے۔ رستم، رستم۔ نیمگا بیا ادا۔ یا نوشیا گوشدار، این مرشر گرائنی۔ صاحب، من ترا نہ گو کہ اے فوٹو اے نہ انت۔ تی پت ءِ فوٹو کجیں؟ ما سر اول شمارا نہ گو، ما پت ءِ فوٹو ءِ سرا 3 لکھ روپی خرچہ کتا، چائنا چہ لوٹائینتا، آ کنٹا گندے، اے پروشگا ایں۔ ما چارے پت ءِ فوٹو ءِ سرا بہ کپی، فوٹو دو کپ بی، فوٹو ہم چس کو آ یا سیڈا ایریں۔ سر، چدو ساری من چوشیں فوٹو نیستا۔ شما سر چون ایں؟ شما پوٹو انچو ٹپگا، پر جوہانے ٹپگا ہے۔ شما پر پوٹو نہ دیستا۔ ابا چوشے مکن، اے پوٹو ہرابی، 3 لکھ روپی خرچہ کتا اس سرا۔ آ، جندی تے بگر۔ بگر، معاف کنے منا، معاف۔ بلے میٹر کے منی نام، بلے میٹر چوکے نام، چوکا بلے پتا گیا۔ میٹر چوکے نام، منی و نام نہیں۔ چل، ابا منا شناس کر جن نی میٹر منی چنے نام ابو۔ تو زانے تی میٹر زان برو۔ ہاں۔ واہ، اڑے چوک مرچی کے بیل لگتا تو پتا گرائے نے۔ واجہ شمار گپے بگوشی، پتا انچیں بلائیں ترونی جتا، بلائیں ٹکٹری راڑے مانتا، ہمیش تو نان پچی کہ من ترونی نان واچو بی۔ اے، تو نان نہ وارتا، تو نے پتا وارتا، ہاں؟ بگئی، بگئی، بگئی۔ شما زانے، بگئی۔ بلے، بلے، منا کار نہیں۔ تو چپ ساکت پتا بلے۔ بس زانے۔ بس زانے، تو ہما روچا بابا ترون راڑ مجا۔ اے تو تئی، اے تو کھا۔ ترونی نان واجہ رو وش بی، بیا نا، مرچی واپڈا والا ترا گون نہ بو۔ بور ترونی نان۔ اے ہرچ وقتا کہ دلوی کرا ازمک چاہ لوٹوک کائے ارادہ کن، پورا وپتگیں وابا بشارتی بی کہ ازمک پیداکیں۔ گز پیر اچے بلائیں کبلی جتگی، کس سرے دکان چشی کبل نہ جا۔ تو چے شے ازمک پدا واپس رو؟ ازمکا انو چاہ لوٹوکا ارادہ کتا۔ پلا پوشی دور کا تنگی لیٹنی۔ کہ تو مرگا کس چو پپر کی جا، منی پر پپر کی بجا تی جاگر درا۔ اے ازمکارا پل داری؟ اڑے شرے شرے دکانا وتی امب و لیمبوانی پل اچو مضبوط کتگ، ہاں؟ انگا ازمکا دور کتگ وتی شاٹارا جتا۔ ای پل ازمکا داری؟ کتگی دلو۔ داتا سر سوبی۔ اشی داری؟ تنگی لیٹی۔ اولا میں بدنی ارا تنگی لیٹی جاگر در آتا۔ چتو روچ تو تچے؟ یک روچ لازم من دستا کائے۔ من تاکہ تو نکشم تی لوگا نریں۔ چے؟ اے کک کپتگی دلو نہ لیوار چیرا نشتا؟ ومن دری گونی؟ دوچ قرآن نئی کہ ای تری مرگو جان۔ گورداسکی آپی دانی؟ ای نو لیوار بنگو ولنترا چیکا؟ اڑے دلو؟ نصر تو مختگن۔ نصر۔ کلام ترا بجا۔ کک تو ازمکو۔ ازمکو شوم بلاتی۔ منا جنے ازمکو کائر لتکو۔ دلو گنوکے تو۔ کک تو دلو کا پکا تو گنوکے۔ ازمکو ازمو۔ کک کپتگی ازمک تو ہے؟ ما وترا جا، اے کہہ کپتگ آس نہ بو، اے و چوشیں تپنگے نہ بوتگ کہ آس مہ با۔ تئی زنا موت نیتکگا، کہر ور تئی عمرا کموکے پر بو۔ گنوکے تو، مدام کہ تو مالی حالتا کمزور بو، تپنگی تو لیوارا چی نے ازمک منا، کہہ تو گنوکو ترا کتا تو۔ کہہ کپتگ وسر و دیوارا چے تپنگ پٹائے تو نشتگے۔ ادا چہ نسپیرے کو۔ آڑے دلو، ان تو نو پاک گنوکے، دلو پاک گنوکے۔ تو وسر و لیوار چے چر رہی زورتا نشتگے تو نو گنوک دے۔ ای منی گنا چی کہ تو منا جا۔ متی مردمی کشتا کہ تو منا جنے، موتی دوت سنگتی چال لوٹو کائے ردا کتا کو۔ شوم تو پدا منا جنے۔ ازمکا جستا مکن۔ 2 سال دزی ہستے، اشیا منا کاہا چہ چٹ کتا۔ اشیا منا بینڈا چہ چٹ کتا۔ اشیا ہمیں سیاہوکیں بٹا کہ ما کشین نمکین منڈے با کہ اشیا ہون چہ منا چٹے کتا۔ پدا ازمک، اے سرکار اگر اوے چرپ، نروے چپر، مانا نے۔ اے گپ تی راستاں دلو، اے گپ بالکل تی راستاں۔ ازمک، ہمیں دز شومیا چہ مرچی من 3 ماہ بی وتی لوگ دیم نشتا، ہمیں لیوار چیرا نشتگوں۔ لوگ مردم پدا من ہنچیں الزام جتا کہ اے بینڈا تو روے با کنے، اے برد و ٹیکو ما تو روے با کنے کہ جوائے جنے تو رو جوائے سرا گوازینے۔ درو ہمیں دز شومیا چہ بوگا ہیں۔ ازمک گندے اے دز من دستا بکپی، اشترا پورے ڈبہ تیر ما کرچا کہ بل ٹکر ٹکر بی۔ چر کہ ازمک تو اتکے۔ مری ہمسایگے پالے چاہ پنڈی وری ما شدا کشت۔ تو شے بزور، منی جاگہ دا نند، دز کیت ٹکر ٹکر کے نیلے کے روتیں بلے۔ دلو، اے ٹیم کہ ما پیداک بوتگوں، منی مات و پتانا بلاہیں ٹریں بزرگیا گوشتا کہ تئی ای چک لائق بی بی قتلی کا، منا شک بی ای دوزے موت ازمکی دستا بی۔ تو ہچ پریشان مہ، بلے دلو، پر آ گوشا ازمکو تنگی کانی من نظر من ڈگاری پورے بی۔ اڑے من دو ڈگار دی سر، واہ، خوشی۔ واہ، اڑے بس پیر بکن، بلی کے تے، بلی کے۔ بلے چونے کہ برو ازمو۔ نہ رو، نہ رو، آ رو، ازمکی دستا رو۔ ڈگاری کاتو کہ من بدی بری من چچو قتلو کیں بلی مرچی کیتی بری۔ آئی درسیں وارتگی نہ بری من ازمک داروکا نہ کھاؤ۔ تو بزگر پریشان کتا۔ یا، بزاں بیچارگی ای دلوارا تو تباہ کتا، ہاں؟ کک کپتگا چکم بلے وارتگا گو ای بہائے ورا نہیں۔ مرچی تو ممیرے بین نہ میرے، مرچی دے دلوار گوشے موت مئی دستا لکتا۔ آسکی سراپے مگے تو مرچی تو کشگ مبے بین نبی۔ یہ وڑی سراپ بوتی زندگی بین نہ کتا۔ پنجرا باز کن۔ ابا، منا چرے کشت۔ ای بری کے بو یار منا جاتی؟ رو بیچارے بری۔ کہ چارے پر لگ تو؟ ابا، چرے مارا کشت۔ ہاں؟ چرے مارا کشت۔ یہ چون مسئلہ ہے؟ ہاں، مصیبت ہے۔ وسروا، کہاں ملک ہے تو کا؟ ارے، ماں، چرے مارا ہمیشہ چرے منی براتر لگتا ہے۔ ہاں؟ یہ مزانی شکار ٹیم نہیں۔ بجلے تو گپ چا، چی پاپو دے چا؟ بیچاری تو۔ ارے، تو مارو سجی بازار، بازار، بازار۔ ازمکی و تیر کوٹ تگتا۔ دگہ شما بھی زندگ نہ بوتگ ات گونو، ایشی وڑ پاپ وتے ہو۔ ازمک، تیر یہ تو آکو برے عالم بدے۔ تیر یا اس کو بازار تو کب تے چی پاپو بلو، بیچاری، وطن نہ موتی من دست پورا نہ نہ۔ واہ، اڑے ازمک، واہ، ترا من مین دے۔ او تو جان نا۔ پنگے کائے قابل نہ۔ ترا اڑے میں دو ڈگار دی شر کو تو جتا۔ بچا سخت تو جتا قسم۔ ای تو بنگے تو بن مردم بچی یار۔ بزرگ۔ پلال چارے ہزار تی انعام اشا بزرگ۔ تا ڈگارے کاہا بلے بی اللہ بے۔ دو ڈگار ترا دئی۔ اچو، اچو، زبان نہ ہو، ایسا گندئی۔ آؤ۔ تی بچے۔ ازمک، لوگا پتے دیا نا وشی آ رہے۔ لوگا جاتا آؤ۔ مرچی نہ دیا۔ اڑے ترا منی جوان۔ نو تو کہ منا ما مننے تو منو کی نہیں۔ ہلو، اے پت کجیں؟ ہمے درتکا شتا؟ بگو ما 2000 جاتا۔ صحیح نہیں، صحیح نہیں۔ صحیح نیت رنگی۔ ہاں۔ اما ہر ٹیم شما منا گوشتا کہ اے سبزی تو با کنے زراں تو ورے۔ ایشیں بیا ما دوز جاتا ادا کپتا۔ چتر بی بھروسہ کتا ہوا۔ انچو مکی لوگ ٹکئی عزت من نہ بوتا۔ اما تی راست ہم مشک جت نکیں۔ من نہ جتا۔ منا دوست برات سنگت ہستی ازموک۔ آو ہمیں میں ہمسائے۔ ہمیشی جتا دور داتا۔ ازموک تعریف ہے تو کائی مرچی۔ دوزی۔ آو نا۔ چے؟ اما تئی طرف چہ انگت کہ 5000 بدنگو۔ 5000۔ 4000 من داتا۔ 5000 جار بو۔ پانچ نہ، دہی دہیں۔ قتلی کتگی گیشتر۔ قتلی کتگی گیشتر۔ چار واشن گڑا۔ ازموک، ما تے طرف ترا 5000 رستا، بل ما تو 10000 دیں۔ پرچہ تو بڑا قتلی کتا۔ دلو نوم ما زانی، ازموکی سیری چرتو شروع بی۔ دگہ دزی بی، ما زانی تو تی کشا بانگولا دے کونو۔ دلو، نو گٹئی بیتی ما جتا چہ دادی ما بو کا۔ ارے چارانی کجے گی؟ برے بارے۔ نو دا چارے گئی۔ چارانی پر چونی؟ پر دیم لیٹو، نو ما جالی۔ نو جنگے فائدے چی ہے؟ سجے مارے چی، چیشی میں واسطہ نیستا۔ انگلینڈ تیری مجرن تو پت لگتی جنے۔ نہ کہ پٹر نیستا، نہ کہ بٹک، نہ کہ کار۔ نو گپے جنگا فائدہ نہیں، آو مرتن دیمے لیٹی پر کجے گی۔ دلکی ہمیں کوپا سرے تو کا بھی نشی ہے۔ پشتے پٹانی تے تو نگی بانگا ہاں۔ بچا، ہاں؟ ہاں۔ دستو وتی سرے تو کتا۔ ازمک تو منا گار کو۔ دیو متی دوزار اجا۔ نو متر چولے گار کو۔ نو تو باتی گل بو شادان بوا۔ اے کرکت دوز نہ، پیتے تو جاتا۔ بلے زی بازار کہ تر پیری نکونا ما تر جست تو من پتا نیشی۔ اڑے کاکا تک زی منی ماتا پتا منا گونا۔ من جند پہ تشے۔ چے دلو زر تئی کر زر پتے پلٹری یا۔ آتی ماتے پت بوت تئی ایشے۔ گڑا ما ولو غلطی سر جا ما امروز ما گو بلکہ دوزدی دلو۔ ما گو کتی پتشے۔ تو بھی نہ بچے کجے۔ من نہ چون بکی چون زاماتی یار۔ ترا غوث اعظم بجن، ترا قلندر بجن زاماتی یار۔ دبئی تو یار دا، ترا سیاہ مار نوا کہ تو پا بیا من لوگا منندے۔ چاچی ادا بیا۔ ادا بیا ابا۔ ہاں ابا۔ بچا، تئی زامات یارو کتکا چہ دبئیا کار و دھندا یل داتا۔ اے نہ کہ من لوگا در بیاں، ایرا بے ببوتی۔ اے ایرا لوگا آت، ایشرا انچو سنگریت بکا، اگا تو نہ جت نا، گڑا من تئی سرا کلام نہ کو، بزاں من تئی پت نم۔ اوئے، ہمے دیں کپتگ۔ ڈنے ہوں درو نئے ہو۔ چو پیشے وڑا ہمدا زاتگی۔ درس پیریں مرتگاں، تنا ہمے زندگی۔ اشتراں چو کارو بی یار۔ من شکیں تقریباً زورگ وڑا نئے۔ ابا کہ گیٹ ءَ سر کشگا ایں۔ ہمے کہ کپتگیں اتکا، چہ موتا زرتا، بوش ما پتو پیدا کو۔ ہوش تر سے مار نہ وا۔ دبئی تو یلہ داتن سے مار نہ وا کہ تو چوکا زورے۔ ابا زاماتی تی بارے جستا کنی۔ ہلو واجہ، السلام علیکم۔ واجہ منی چکا بزو، منی یکیں چکے۔ ہرچی لوٹا من دیگا تیاروں، 10 لکھ، 20 لکھ، منی یکیں ٹیلگے۔ اللہ ترا سلام دے شکوں۔ بس تی مہربانی، تم چکا دے، انشاءاللہ جلدی سور بیت اشی۔ ابا، ابا، چی بو؟ ابا، منی کلم زاماتی کینسل بو۔ چیے یارا؟ تو کدی اتکے وتی آڑا لکھی سر دبی چے؟ تی پاد گرانی۔ ابا، چوشیں ناکو یہ زامات نہیں کسی پاد در میں۔ یارا، تی پادا چیے؟ ہرش دبئی والا کہ تنی ور شگالی ہے؟ گزابیک، آ دوستا مکان، اے ناکو شریا چی مئی وڑوں۔ تو بگو، اے اشترا یار کار بی دبئیا۔ تو برو ناکو بگو بارے، بگو تو برو بارے دبئیا کار کا اشترا تو گتوی پٹا، تی قبرگا مودا نبو۔ ارے گزابیک، تو بارے من ملا یہ سوجا بدے یار، تشی ملا ملا نہیں، شو میں دلا بترینی۔ چو ای وڑی مو بے جانو بر جنا نہ دا یار، کر کب تک ہوا۔ اولا کہ من دبئیا تو فون کو، زامات چونے؟ لوشن موشنک نی۔ نوک کہ من دبئیا نہ تو شومی جتا یار، یار، یار۔ ابا ملا بگیلا شر ہے، اودا برس بس بیرا کا۔ یارک، ملا بگیلا یک کو ٹکی، آ دست لکیراں بچاری آ پجا کاری۔ بلے جاگہ کجا ہیں؟ یارک، جاگہ من ترا پیش داری، بلے پیس سک زیادہ ہیں۔ 50,000 بلوٹی دنی، بلے شومے دلا بچکرینی۔ یارو، منا باز کار ہستی، بلے تئی خاطر من کنگ تو عذاب ہے۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ ملا، من شاعرے ہوں۔ تو شاعری ء، تئی شاعری ء منا و اعتراض نہیں، بلے جاڑک و ملا بگیلا نہیں کہ تئی شعراں جاں۔ ملا بگیلا و شاعری ء واسطہ دا ننشتا، اے دست و چاری، بخت و چاری۔ اے تو وتی بیماری ء منا بگوش۔ سیاہ سیاہ منی دیما نشتگا پوری یکے سپتی پران ریتکگا۔ بیماری مول صاحب چو اے وڑے منی بخت رو، رو، رو ہما جاگہ کہ رسگی بی نہ رسی تہا سیدی پدا واپس بی۔ او ہما کمبہ کہ بجلی زندگی نہ رو، ہما کمبہ ما وتی تارا ٹچ کنی، آ کمبہ گوں ٹرانسفارمر بس گوجم برا۔ آخری مسئلہ چی؟ مول صاحب، مسئلہ چی؟ من وہ شاعری ہوں۔ یہ تو اچو لوٹ کنگا پورا تی پت ما کشتا۔ یہ تو ادا بلائی ٹریں گپ جنگائے۔ تو زانے کہ ملا بگیل ءِ پیس چی یے؟ مول صاحب، پیسے مسئلہ نہ ایں۔ ہمینچو زرت کنے بزور۔ منی صرف علاج ءَ بکن۔ اے متی دپ و دیم دیستا چو پیتلا زنگتا، مگو تری ٹیلا گون نیستن، بلتا زر گونا، تئی کار بی۔ پر ایشا مگو تی کار بی، مگو ملا بگیل تی کارا کان۔ بری تو تی شعری بوان، بلے مخلوقاتا بلکہ تی دپ و دیم دوستو نبان۔ شعرا بوانی ہاں؟ ہاؤ۔ لیتھار، لیتھار تئی شیراں، پونزے گانڈو تئی ہیراں، گو چلاں بمل بیا تی بوا منا کش۔ گانڈو تی روچن تو گانڈو تی ہیراں، ما تو گانڈو مسئلہ۔ واجہ میں شاعر ہوں، ملا میں شاعر ہوں، ملا میں شاعر ہوں۔ تو شاعر ہے، بوٹ پکڑ تو کھائی۔ گاڑو تیرا، گاڑو تیرا۔ ملا میں شاعر ہوں۔ ماتا گزر واسطے لسٹ۔ ملا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملا بگیلا، تئی واسطہ ما مریضی آرتا۔ مریضی تو آرتا، بلے تو لانکتا آرتا۔ ملا، من ناکوئی ہستیں، منی سرا گزابیں۔ اولا ما دبئی ءَ بوتگوں، اشترا کارا بوتگوں۔ ایشی من جیو جان کتا۔ انو کہ من دبئی یلہ داتا، وتی چوکا منا نہ داں۔ تو ملا وڑی بکنے ملا۔ ملا بگیلا، کارا بکن بزگیں۔ ملا بگیلئی کرا کہ اتکا، ناکو پتی زوری۔ ملا بگیلئی پیسا مترسی۔ تئی پیس زانا چیچکے ملا؟ باز نہ، یک 10,000ی۔ کٹاٹو کا ہوا؟ اگر ناکو ترا دگہ چکی نہ دا گو، من نام ملا بگیلا ہو۔ دستا منا دے۔ پیسہ مو ترا داتن، تو دستا چونو کنے؟ چے منی نہ گڈی، ما دستے لکیراں چاری۔ اے تی دستے لکیر اچو بنت، پورا گٹرے نالی بنت۔ اے تو بی پی می پی آنی مریض نہ ئے؟ اناں ملا۔ پچا دستے لکیرانی توکا شریں حال کے تو برائیں حال کے۔ اے تی دستے لکیرانی توکا دو تپر ماں۔ باندا نہ پوشی تو پدا ناکوئے لوگ دپارے ترا وسرکی جاں۔ میرگا تو نہ میرے، بلے میرگے کنڈا کا اسپیتال ای بے۔ کوکش کنے روے پیشاپا در نمازے گرگا۔ وسرکی ترا جاؤ۔ اے ملا چونیں گپا تو جنگا ئے تی؟ آ تو من ناکو پریشان کتا، تو تو من پریشان کنگا ئے۔ ای تو چو جذباتی زنے تپنا ترا ملا بگیلا جا۔ ای وسرکی ترا جنگا ئے۔ اگہ تو منی کرا میاتکینے ترا شپے نیما بجتینتی، دزنی بوتے نہ بوتے تو۔ اے دستے لکیرانی توکا پر تو ہچ شری مان نیستا۔ دومی ہبر شار گوں۔ ملا تو منا پریشان کتا، نوں من دومی دستے دیگا تیار نہ ہوں۔ اچو دیگا تی پر گھر کوئی نام نہ دیگا۔ اے چمے ظاہرا تو سکی شریفیں مردمے وا۔ اے تئی دستے لکیرانی توکا بے کہ بربادی ء وہدے پتو دگہ ہچ نی۔ نوں ما ترا حال بدی کہ تئی دستے لکیرانی توکا چوشیں گپ است۔ اگہ بہتر اشی ما ترا حال نہ دئیں۔ اے ملا چونیں مصیبتے؟ اولا پریشان نہ تو، نوں تو منا گتر پریشان کو۔ تو کہ چو جذباتا ئے، ما ترا نوں اے گپا حال بدی، تو پلنگے وڑے جمپ جنے پہ تو چکا یزدو کنی۔ برا تئی دستانی توکا شری ہچ نہ لکھتا۔ تو زانے اے لکیر ما چارتا تئی دستانی توکا چی است؟ چی است؟ ہفتگیا بعد پدا تو ناکو لوگ دپا رہے، ناکو چت کھڑکیا ترا برشتی جان۔ چہ؟ ناکو کہ من برشتی جان، گڑا ما میری ملا؟ اے ناکو بلے ترا برشتی جان، انگا تو زندگ ببے، ظاہر میرے نا۔ ناکو منا کشی، ہاں؟ ناکو ساری، ما وت ناکو ساری گوازینی۔ ما وتی وہ پیس گتگاں۔ منی بری تو ناکو کشے، ناکو ترا کشی، منی چی؟ ناکو منا کشی؟ تاکہ مغرب اگر ناکو من نواپیت، من نو یاروک۔ تو تی ناکو کشا؟ برا ابا، برا، برا، برا۔ بچا، نے پاکٹ سنگریٹ بدے۔ ناکو، تو منا چکن دیا یا نہ دیے؟ ہاں، تو بگوش منا بارے تو دیا یا نہ دیے؟ ہاں دار، من چکا ترا دئی، بدا بارے۔ ہاں، قرآن یار کا بچا منی پتے جا۔ ابا، او ابا، قرآن یار کا بچا منی پتے جا۔ ملا، موتی ناکو جا نمن دست لکیرے برے بچا چے لکتا؟ چے؟ یہ تو تی ناکو جا؟ گوشت؟ آؤ، کک تو تی دست لکیرا چاری نہ چاری تی دست لکیرا تو پاسی لکتا۔ نہ ملا پر بس، کشو درا، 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 ناکو کشتا، درا۔ یہ بس زانی کی شو تی ناکو کشتا، یہ پولیسا برو، پولیسے کرو، یہ منی بھی نام دا گونو۔ مولا بغیلا ما تو برباد کتا، بود کشو درا۔ چل دکو۔ ہلو؟ جی، جی۔ یارو وتی ناکو کشتا؟ اے چون؟ نو پکڑ دنیا ءِ آخری نہ کہ یارو وتی ناکو کشتا۔ بس صحیح ہے، صحیح ہے، میں درکاں پیدا کی۔ صحیح، صحیح۔ اچھا، ترا اے دبئی ءِ زراں کور کت، تو نوں ترے مردم کشے، ہاں؟ منی ہچ گناہ نے سر، من مولا بغیلا فرماتا، من گوشت کہ تی دستانی لکیر تر ناکو ساری جا، من ناکو ساری سر گوازیں۔ مردم جنے، ہاں، بریں۔ سر کا، سر، سر کا تو۔ سر کے سر، سر کا۔ نسورے، نسورے، نسورے۔ نسورے۔ سر، او ملا بگوڑا سر۔ ابو پولیس ہی۔ پولیس ملا بگوڑا نوکی۔ ہر ٹیم پہ من دو دانہ سروپ و دو دانہ مالٹا گوں پہ چکاں۔ پت و نشتہ لوگ دپا پاد و نئیتیں۔ پورو پتارا من نداتا۔ اے کہ منی چکانی نصیبا من تی چمے کلا بگزی تو من نگندے۔ اے، مرچی پدا لتے سروپ کو پونی، لتے مالٹا ای گوں صاف کنان چی دزی پیشے پدا پت کوری من نگندی۔ اڑے کپ کپ تا پتے اکاں در نیائی۔ ای جنے واسطہ پتا ناراض کنے؟ اے تر کلام گوں چکیا بدنا شتریں۔ ما پر تو اچو کرا بوتگو ہاں۔ ای چکی نی تو بوتگے۔ ترا ادا کوپا کتا اسپیتالاں برتا۔ انگئی پچا ما گورا کی مسے بو کنا۔ کاکتا پتے اکاں در نیا تو رو چیروکائی جنا دیائی۔ مرچے وادے تو بدئی۔ نہ تو مرتگے نہ من مرتگوں۔ دست ءِ شارگانی بچار، وتی ہسگیں دستاں۔ پر تو ما چو کرابو نہ، تو مرچی وہدے بدئے وتی پیمازانی تو بدئے بریں۔ ڈاڈے وشے برابرے۔ شکریں۔ ہاں، اڑے ولیداد ترا بلائیں ڈکی گوں، تو کدی کسابی شروع کتا؟ ولیداد، تو کدی و تاں کسابی شروع کتا؟ تو زندگی وتی سرا سجدہاں نہ برے، تئی دستیاں کئے وا کروار؟ ولیداد، تئی دستیاں ورے شر یا ایروں کشے، مانا یکے۔ اے چونیں گپ شو دوئیں جنگائی؟ ما کسابی و نہ اوں۔ اے کاٹ من زرتگ ککتگ من چکی ٹلو۔ اڑے ککتگ دو دانہ موز چار دان تر مالٹا گونی رو جنا دے، ما تی پتو نشتگ من ہمائی واسطہ گونی۔ ما یک کسابی نہ اوں۔ شما نیتا؟ ما تی چکا نہ تو برو تو میں چکا رو گڑے تو۔ بچی من دستا بکن باندا جنازہ بیایو۔ کلم تر تر چکی بدل کوان گوت شتا پرے۔ اے شریں گنوکے۔ گندے؟ تو چونے پہ ما چکی نہ بے۔ تو مرچی بگس بری۔ ٹلو اگہ ما تر تل نکو ما پتی نہ اونو۔ چمنی کلا تو چار دن سوپ و کائے وتی جناتے من نشتگو من گوئنا کشتا۔ وتی بلائیں بڈا پتا تو جست کنے۔ مرچی تو ما برے پتے دستا بین نہ برے بگس تو۔ زام مائی کنگا اونو۔ اڑے ٹلو۔ ہاں ابا۔ مار گی ابا۔ ای چی تر گونا؟ دو دانہ سروپاں گونا۔ کئی واسطہ تر گونا؟ من بگو، کئی واسطہ تر گونا؟ جانے واسطہ گونا ابا۔ یا اچھا جانے گا، ہاں؟ جان چتری، پت چتری۔ بگو، پت چتری، جان چتری۔ پت چتری۔ پت کے چتری بو تو جانے واسطہ چو تو موز گئے۔ ہاں؟ جان چتری، پت چتری، ہاں؟ نہ مرچی من چمانی کلا سونا نہیں تک۔ ہاں؟ کتا پت نشتگا جان چتری، ہاں؟ پت آر چا خراب بوت، مرچی دیما من سونا نہیں تک۔ یا شمارا کیا بلے نازا کی پتانا پشتا دور داتا۔ جنان دی مارتا چیز دی بو دی چیز دی جانے گورا۔ پارو؟ او پارو! درچہ بالا؟ پارو! ہاں ناکو۔ ما ناکو پاکو نزانی۔ درا چہ مئے لوگا 12 سال واسطہ تی مات پتا نی برو۔ درا۔ ناکو منی قصور چی اے؟ بچا ما قصور مسور نزانی۔ ما کہ چو دور بسوچی گڑ تئی موت منی بدنامی بی۔ پا شرافا تو ڈکو ما کم تو درا تی ماتا برو۔ ٹلو گڑا ما پکا برویں۔ چون کنے مستر و پتیں گڑا برو۔ یہ تو انگا ہمیں دے۔ پر تو نروے۔ یہ ہمسائے کے سورے شاپی ہنی پاتے تو اودا ترا ما دی۔ پر ما تر کاٹ با کار چکا نو۔ مر چکتا نزوری۔ تو انگا چاکتے لگائے تو۔ بیگا برو آؤ۔ بیگا برو سنانی پتے آؤ۔ او چی کہ آرڈر کو پتے آرڈر آؤ۔ پت کے نام نہیں تر نزوری کے۔ پتانی واسطہ ما درو قتل کا بگو ما سنی مدی۔ بیگا برو وقت ناچتے پت کاٹ بو کاٹو کی ٹل بو۔ ہری۔ اج برو بڑا۔ جنا جگہ لگا تو نازا کی پیٹ پوشت۔ How are you, dear? Fine, and you? I also fine. How is going your office time? I am very busy in office. Ah, you are busy. Every day lot of work. حوالدار کلو، اے منی شریں سنگتے، ما لندن ءَ یک جاگہ ونتا، بلیکی نام انت۔ تو زانے من دفتر ءِ کاراں سک دزگٹ اوں، بزی اوں۔ من لہتے فائل مائل است من پر کنگی آں۔ تو ایشی ءَ بر ترینے، شری سر چکرینے۔ کپتگ اے ترا چہ کوش بہ بوت، جیبا دستا را بدہ، بنڈلے ترا ڈالر بدن، تو اے وردیاں گوں تپنگ ءَ شریشی ءِ سرا دور دے۔ اے نہ کہ تئی سرا کندی پہ تو تپنگے بجنے۔ تئی سرا کندگا نہ یو، اے ملکا گندگا کندگا۔ بنڈلے ڈالر؟ ترا چی بو؟ اچھا، بلے اے ڈالر بازے پاکستان زرا چہ ٹیٹری گیشتری؟ پاکستان کار یک ڈالر 108 کلداری۔ یک ڈالری 108 کلداری؟ من بیہوش بوگا، من بداری۔ من انگلستان برا۔ برا، برا۔ What are you doing? Yes, happy see you. Wow, very nice. Go with my security guard. تو منی گپاں شری سرا سمجھے نا؟ انچو من تئی گپ شری سمجھتا، پر ای وڑ کہ بی گڑا برابر ایں، ای اس کے چشمہ کو پدا کلائی مبی۔ من ترینی، ترینی، منا ہانی دست کسگا ما بولتا مرتا ہوں، دیگا وہ ڈونڈے نند پیا۔ چند سالی میں وردیا تو کبھی پیتی نہ بڑی شپ کو سی مزان بڑی پیتی بڑی۔ نہ شر بی، گڑا تو ایشی گپاں سمجھے؟ واجہ کہ آئی امریکہ وانتا، بلے ما ادا بھی آپ تو وانتا گونو، تو چیو سے میں جواب دات نکی؟ اٹے تو۔ Go dear and look my city. Okay, dear. Very nice. Okay, okay. Okay, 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 okay. اے واجہ من گو کہ تشی شریں وڑیا چکرے دستی کسہ کرو، اے وردیا شیرشے سرا دور دے۔ چکا چکے وڑ چو چسگا جوک جنگائیں۔ گدے 5 منٹ بعد انگریز دست کسہ کرو مرتگ می دستا ہو۔ من افشا وردر کلو۔ مسقط دورا ما دو انگریز تو سیمی تی موت گڑ می دستا بیتو۔ نو بدام برتا، دیوار شت نہ کہ نو مو۔ Oh, very bad. Not good city. ما تئی گپا سمجھگا مدنی، اے ٹھیکہ دارا وارتگا، روڈا تو گوشگا نہ، ٹھیکہ دارا وارتگا۔ دیما برا، دیما برا۔ Oh, beautiful house. That's ابراہیمی، میں ہمساہگی پریشان مبو۔ ابراہیمی، ابراہیمی۔ دیما برا۔ ٹاٹا سچا سچا۔ آڑے وردر کلو، من ترا گوشے برو ترین، شما دوئیں بغل ما بغل پیداکے۔ چو بھی ترا زر ترا داتگا ہوں۔ واجہ ما سوبگی نو تی گپے سرا بچا کرینو گاؤں دیو۔ ما چہ پادا اوشکو پری گلی پرا گلی بوتگوں۔ انگت تک دستی کسگا نرواگا نو۔ سمجھائیں گی گڑا ہو۔ سے تیری سرے تام و گوزی دی آپ سمجھ کی اوڑا گلو مرچی جنگائی۔ واجہ سمجھائیں گی گڑا ہو۔ چے گنوک ئے تو؟ منی مہمان ءَ جنے؟ واجہ ہمکا سمجھائیں گی ہو۔ ما ڈن ءَ نیتی۔ آ پسیلے دپا نیتی کتا گوست ما ملگانی پچکا نو۔ داتگی من زانی، نہ داتگی من زانی نو۔ ما چہ کچگا آسرا نہ داری نو۔ پتہ ساری آتے کو چا۔ ہاں، اے پیداکیں۔ اے چہ ملگاں پجارگ بوگا ایں، ایشی ءَ وتی ٹیلگ نہ داتگاں ہو۔ زری بداتی چون نہ ملت، گڑا واجہ پشتا گون ءَ گون ہو۔ سوالی پیدک نبی تو جاد سرا بے چہ ایئرپورٹ تی ملکا بروئے۔ من افشا وردر کلو۔ ما ترا اول نہ گوشت نوں ترا گوازینی ہو۔ زر نہ دے تو وتی ملکا رئے۔ چیا کر کپتگیں حوالدار کلو؟ تو اے پنچ تارا جا؟ واہ واجہ واہ۔ ترا دپتر توکا نوں چیروکائی ٹائینتی کہ من نوں جا پرشتہ یاں، پرشتہ را جا، ہاں؟ کر کپتگ منا و چکی داتگی، ہنچیں چکی داتگی، من تو ہپت پشتا برا نہ کٹاں۔ اے چکی کہ ترا داتگ تو من فون کابس کا بکتی؟ ادا نیٹ ورک یا کہ من ترا فون بکی؟ واجہ کہ نیٹ ورک کے نیستی تئی واجہ بلے جنگ بوا۔ منا جنگی نے مو تیرے گوشانی کرا گوازینی۔ بلے منی آپوسی پس کے دپا ہا، منی آپوسی پس چتری بدن میں شیری وڑی انگریز چتری۔ شر کر تو جنگ و جتا، بلو میں لاشا چون بکی، مو کرا باڑائی بکی لندن دیمی بدی۔ واجہ ای و پریشانی گپ نہیں۔ ایشی لاشا پدا لندن پرے، حوالدار کلو تنجری زندگی۔ نا ای بانے ترے دراجینی، ای بانے تو کتے کئی دے چو بانے دونے ور چپ چپ کپی، چپ چپ کپی کٹی۔ آخر واٹی بچا، ہٹانی پدا آجا مکشوکا۔ منی ایڈے چون ہے؟ مت زت منی مت۔ شرے گڑا کپتگ، بیا نوں چست کنے کہ مارا مگندی۔ ایشی واسطہ حوالدار کلور ہچ نہ کن۔ من گوشی ہمے گورنمنٹ کا بلے منی پیتی بڑی۔ بلے بتی گپ اصل بگری نائی بانا تے کہی دیاو۔ جمل، او جمل، لوگا کر کپتا، جلدی بیا۔ اے جمیل تو وہ؟ بیا۔ بیا نا۔ مطلب چچو چکر گوشتا ماٹو کوکار پہ تی لوگ تو سکی گنوکے ہو۔ منی تی لوگ تو ٹوکے آ توار پہ دل۔ چو تو شتے شیر بوتا روبا۔ اینا من بی بی نو روبا بی بی۔ 50,000 روپی تیار کشا پیتے نکاحے۔ واہ اڑے جمیل واہ۔ من پر تو ہمے امید کشتا۔ بلے کوکار نہ کن، منی چوک بش بکن، ترا و ہمیدا کشاں۔ ما و پتن بکے من نہ کشاں، ترا و ہمیدا کشاں، بلے کوکار نہ کنے۔ انی پورو ڈنا پت ملا۔ انی پورو چوکا تک رندے۔ واہ اڑے جمیل واہ۔ شر پہ بابل، آ تو کہنا کشگو، کون آئے گا؟ جنے نورو، منی کاسیں مردمے وفات کتا، ما آئیگی پرسان روگا واو۔ پریشان مبے کہ بر جمل کاشتا، جمل ہمیں علاقہ تو کہو۔ اگر راشن ماشن تر کار بی، آ دکان پر واب کن، منی نام سراو، پریشان مبے، ما آئی واسطہ ما روگا۔ ما زانی یکی نہ مرتا۔ تو دگہ سانگے ءَ روگا ئے۔ اللہ ترا مئے وڑیں جنینانی جستاں بکنات۔ تو مئے اما پنچی دے۔ تو اے پت ءِ چک ئے، منی دل گوشی ترا گٹا بگر بکش۔ جمل کئی لوگے؟ ای ٹی وڑی شر سنگتے لوگی، رحمت غلامی لوگی۔ ای تا نکاح گوں مبی، جملی نکاح چو بی، ای لازمی۔ چپ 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 کان۔ واجہ کائے را لوٹے؟ رحمت جان لوگا؟ جی۔ بگو جملی نکاح مرچی، پتر پاش دگی چا بندی بندی آؤ۔ یا تو بندی آؤ۔ جملی کو نکاح جملی آؤ۔ آلے۔ ٹھیک ہے۔ یہ نہ کرے بلے تو سنگتی کتے نکاح نیا۔ بلے تو ناراض کر بیاو۔ بگو جملی سور نکاح یہ مرچی بیاو۔ ہاں اسد، تو چو گوڑا وڑا تچان پیدا کہ خیریں؟ لالا رحمت، جمل گوشتہ شپی نکاح بیا۔ اے جمل اڑے رکشے لگت بدیات۔ اے ہمے کہ زمینی ٹکرے باگاں بشا گیتے جنے۔ تنیگہ ہپت جنے گتا۔ مرچی ہپت پس دارگ نبی، اے شما ہپت جن گتا۔ مرچی پدا نکاحی انتے۔ شما تیار بے، شپی روان نکاحی ہے۔ ما زنی اے جنا پدا یلہ دیگ یلہ داں، بلے نکاحی روان نے۔ کار کپتگ تو اے زراں بزو برو مسیت تیار بدے۔ دگہ کاروبارے بکن۔ تری تو بہتر جنوگی۔ ما زنی کار کپتگ جملی موت، ہمیں جنینانی دستا بی۔ برنے بر نکاح بندی مندی وران چون کنے۔ اے دگہ کار مکن بگر تو جن بگی۔ ناکو ٹیکو، شما بارے وتی گپاں بجنے، شما چے جملہ گپتا و چے نہ گپتا، شما شرط و شرائط چی ہیں، بارے گپاں بجنے۔ واجہ مارا دگہ گپ و نیست ہیں۔ اچھا۔ مئے گپ اش انت کہ جمل منا سک دوست بی، مئے چک انت۔ بلے۔ جمل ءَ ما زرتاں چی۔ سک شر کتا تو۔ جی ہو۔ جمل ءِ وڑیں شریں و صافیں مردم ہچ جاگہ نیست۔ جی ہو، جمل۔ سکیں شریں مردم۔ جی ہو، جمل مئے چک انت، ما چک کتا زرتا۔ جمل، گڑا اے سانگ ءَ تو پکا راضی ئے؟ واجہ رحمت، منا و ناکو ءَ گورے پشکا زرتا، پہ ای منا نگتگی۔ ہاں۔ انگا منی ارادہ است کہ ڈن ءَ دروکا 3000 دگہ زیادہ ہی گری۔ گڑا منا شومیا جتا کہ من راضی نہ ہوں۔ ملا، زامات و ناکو کہ راضی آں، تو چہ وتی چماں دیوان کت تاچینگا ئے؟ شروع کن نکاحا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ ٹیپو، تو وتی جنک گرامل، تو واجہ نام کیں؟ جمل۔ واجہ جمل ءَ را داتگ و بخشاتا؟ واجہ داتگ و بخشاتا۔ واجہ ٹیپو، تو وتی جنک گرامل، گوں گورے پشکا واجہ جملارا داتگ و بکشاتہ۔ ما واجہ داتگ و بکشاتہ۔ واجہ ٹیپو، تو وتی جنئے گرامل گوں گورے پشکا تو آنئی نہ گتا واجہ جملارا داتگ و بکشاتہ؟ اناں واجہ، ما آنئی نہ گتگ کہ آ منی چکیں، اے ہوں منی چکیں۔ باز اپسوزئے گپیں۔ استغفر اللہ، استغفر اللہ۔ آ ملا، اے تو سک اپسوزی ئے۔ یکے ایش کہ من ترا پجارگا اوں۔ اے تو ہمے نہ کہ مچی مارکیٹ ترا گاڑی گری سو کنے۔ اے منا شک بی تو ہما ئے۔ واجہ، ما وڈیں ملائی اوں، بہترین و شتریں ملائی اوں۔ ما ادا نہ تریں گاڑی گریس نہ کیں۔ واجہ، شما وتی جنگ و جھگڑا بلیں، نکاح شروع کنیں، مارا روگی، مارا دنیا کار استیں۔ اے ما اشتاپیاں۔ جلدی کن۔ واجہ، منی کرا وڈ وڈیں نکاح استیں۔ تا 150 بگر تا 8000 درا، ترا ما کجام نکاح بدیں؟ ملا، اگہ تو منا 50 ہزاری نکاح بدیے، منی زورگ دروگے آ نکاح کہ تو داتا۔ 150ی بوان۔ واجہ جمل، تو واجہ ٹیپوئی چک گرامل پہ جنی گری لوٹتا و قبول کتا؟ بالکل من لوٹتا و قبول کتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جمیل، جمل ءَ دستا اگہ کم لوگا برے۔ بلے، بلے۔ ابا، کچک کتا نہ مارا وہ آئی گڑا۔ سر ابا، سر۔ اے روش مزنی ودو۔ اچھا، جمیل، تو چو سرپد ما کجا روگا ونو؟ تو تحتا روگا ئے۔ ما کہ تحتا کے روگا ہوں، کو تو سیاہ سیاہ منی دنبا کپتگے؟ تو منا واگورا سے پشت مار کتا تا برو۔ سیاہ سیاہ تو منی ہمراہ، تو بازار تی ہمراہ وش نہیں ہو۔ کلاگی مرگے کا سیاہ سیاہ منی ہمراہ۔ تو روچی جنے گرے پشت مار کتا ترا مردمی جندے تو نہ ئے۔ چے؟ اے کڑکی ءَ کہ تپنگے نہ کشتا؟ اے چو بھی زبردستی سوری ہو۔ ناکو مرگ اتکا ٹیپوئی۔ دوکا من بدگ و تل نہ کو تو۔ ٹیپو؟ او ٹیپو۔ جلدی بیا۔ بلے، بلے، پیدا کن، دنیا سرا زرتا۔ ما دنیا سرا زرتا، آ کڑکی ءَ تپنگ کے کشتا؟ بلکہ دوکا سوری تو من داتا۔ آ تپنگ نے، آ من نلے پیپی۔ اے نلے پیپی؟ آ من نلے پیپی آؤ۔ ہاں، ما گوشتا بلکہ تپنگی دی ناجاد سوری تو من داتا۔ بیا، بیا۔ اس کا گھنٹہ ہی گوازتا، تو نو بیرا کن، ترا ما چونو کی۔ برو، برو، برو۔ روزگار با۔ اڑے انڈو، اے ترا ما دہکانی واسطہ داشتا اگہ نا، امبے چیرے واپسگا داشتا۔ سوبی متر نگو تر رہا کش۔ تو چو لاشے وڑ امبے چیرے ایرے۔ تو تر رہا کش۔ سیٹھ سبگین ما تپی ہوں۔ پرزونگی، پرزونگی نان تو ورے تو تپی نئے۔ ما ترا گوئی ترا کش تو تپی ئے، ہچ ترا مرگا نہ گتا۔ اے امبے بنا کہ تو وپتگ ئے، اے اچیں بری امبی بوتا، اچیں بری امبی بوتا، ہر سال بر بوتا۔ ما ہمسایگانو داتا، بہا کتا، بلے اے امب نہ کٹتا۔ اے سال ما ترا داشتا، اے امب دانگی پرنی۔ اے چون؟ سیٹھ، امب سک بر بوتا، بلے ریتکگ انتی۔ بورے ریتکگ؟ اے چی گپاں؟ ما چو اشکتا کہ تو اچ درچکے چیرا وپسے آ درچک بیگ برونڈ کن۔ اے گپ دروگی راستی؟ سیٹھ، ہر کسا ترا گوشتا نا، آ بلائیں سیاہیں دروگ بندی۔ اینڈو ما جست و پرس کئی۔ گندے اے گپ حقیقتی بو۔ گندے منی امبا دانگی پنی، ما بلیڈی زورتی سرا کٹکی تی میچاچا سائی، بروانا سائی۔ تو ای گلیا چکر رگا ببے، ترا ای مردم بگنداں، در چی بگوشت تو؟ ای مردم ای روگا کہ ولایتی مرگی کوٹ کتا۔ ما ترا اچو شو کئینو، ای بایتی تنکا کاٹی تا ٹیلگا ندینو۔ تو شر رے کوران دستے گر کو چکر رینگا۔ کور اللہ کتا اڑل تو نکتا۔ اڑل تو ہے۔ کور کئے؟ کور تو ہے، ہاں؟ تو ہے کور۔ چیا؟ تو ہے کور۔ تو کور تو ہے۔ تو ہے۔ تو ہے کور۔ کئے کور؟ لت منا لگگا۔ کئے کور؟ لت منا لگگا۔ کئے کور؟ کوکار کتا شما۔ چی؟ تو آئی گٹ گتا، ایشا تئی گٹ گتا۔ تئی وقت پتے دکانا وام حساب و نبا۔ تو دعوا یا؟ آڑے کور۔ یو تئی وہ جاگہ مسیت تو برو اللہ اللہ ہی بکا، ہمودا بکا تو دعوا کچکے وہ روڈن سے تو مرتے گو۔ کشو تا، کشو، کشو تا۔ دیکھو تو کورو تو سکے پر۔ کاکا تو کورو دعوا دنیا یا آخری نہیں۔ کوٹے کے لگی پہ مرے گو۔ گوکار ہر رو ساد گپی نو بارو کن۔ کک کپتا زالا وارتے۔ کلا داری گوکار بجا مارا کشتو ایر کوئی چو ساد گپگا۔ بیا درجا مچوک بیا۔ ابا، اے دنیا نہ، اے دنیا، اے دنیا شرافت دنیا نہ۔ ادا اگا یکی شرافتی بچا کری، سرے لکھا پا سرے۔ منی چو، دعوا شری چیز نہ۔ آ مردا کہ دعوا کتا، تو ہما مردما برو جست کا کہ آری حال چی تو سر گپتگے پہ دعوا۔ مرچی بیائے پہ تو چپ، اگاں ما شمارا تھل نہ کو مرچی ہو۔ چکو میں آواز اشکنگا درائے۔ ایشی نا، ٹک ٹک کے آواز اشکنگا ہے نا ٹکو میں نا؟ اشکنگا ہے نا ٹکو میں آواز نا؟ ما زانی پدا میں کر کترے سوالے جاگہ سر اتکا۔ تو اشکا بری چوک چو جذباتی بابو، اے بلکہ بری آودا پیپو کے کپگا ہے، تو آواز اشکنگا ہے، اے اشکا تو سالے سرا جیل زاب زرگا ہے۔ ابا ما زانی کر کتگی سالے مری نہیں۔ تو حوصلہ کا بری چوک، او دار جان، کس کپتا یہ شوبی کا متی، او دار جان، او چوک حوصلہ کا بابا۔ شرافت زمانہ نہیں۔ یا مچی۔ اڑے ناکو، تو وتی چنگا ماروئیں سرگا، ترا زن دگہ کار و دندانی، تو سیروچ ترے چہ وتا چہ ہمسایگ ناراض کنے؟ تو منی زامات ئے جمالی۔ منا شومیا جتا کہ ما تئی زاماتوں۔ بچا ناکو، انگا وقت بازیں بسوچاو، وتی آڈانی ٹیکو میں برداں دور دے۔ اے نہیں کہ منی چمانی کلا ترا ای پتو چک بگراں چو برزا ببراں بجناں زمین چو کٹگے گا تل بہ بیاو۔ انگا شیم بو آو۔ زامات، چوشیں چک ماتاں تنگری پیداک نہ کتا کہ سوالے ار چست بکناں و بجناں زمین نا۔ ما ہمے دوں بلی کاہاں۔ تازہ بلوچ بو سرپد ببو نا، اس کا جذبہ۔ سالے، تو سیدھا بے یا نہ بے ماگا، ای ٹکو میں تیسرے تو کا بجی ماگا۔ سالو، زیت فیصلہ چے بو؟ چکارا وہ من داشتا، اگا باری یلا بدئی، تئی ناکوارا تل تل کا۔ ناکو، تو پہ شرابا ٹکو میں بردا دور دیے نہ دیے۔ بلیت میں تو چک تر تل تل کنا۔ زامات، ماتا چوشی تنگری چک پیداک نہ کتا کہ سوالے تل تل بکنا۔ نہ روئی۔ ماتاں کہ چوشی چک پیداک نہ کتا، گڑا شما تکلیف بگرے۔ بگرے؟ بگرے آؤ۔ آؤ، ہاں؟ ماتا چوشی چک پیداک نہ کتا، ہاں؟ بگرے بچو داد جا۔ بگرے، یک کے کلا۔ نیائے، ٹکو میشی میں دلا جی ماں۔ او ٹکو جنے تو؟ آؤ جائیں۔ بجا گڑا ٹکو۔ نیائے، بجا گڑا ٹکو۔ مر دوئے نہ تھالو کوئی۔ بچا سر بو، بچا بتا، گوشگا سر بو۔ اے ماتر سے اے منی ناکوئی۔ اے اچھے بزدلی شاکار تچی۔ بگرے۔ کرتی چلے، بگرے نا۔ تالی کہیں۔ نیائے۔ زامات، تو مر، تو مر، بچا زامات۔ کپ۔ زامو۔ جتا کوپڑے چل، جتا کوپڑے چل، زامو۔ زامات کرے، زامات کورے، زامات گندگا نہیں بجرے۔ زامات تو من دوست بوتگا، زامات۔ زامات تو من دوست بوتگا۔ زامات ترا دوست بوتا، اڑے زامات ترا دوست بوتا، تو دوست نگے۔ زامات۔ زامات ترا تو دوست بوتا، تو من دوست جاگہ یہ تو فٹ پاتھ سے وقت کا تو زمین پر ہے، ہاں؟ زامات۔ نہ زامات کرے، زامات دوست نہیں، بجلی۔ آ ناکو، کجا روڈا ئے؟ اول شتر ات نو۔ مکان ناکو، مکان ناکو، مکان ناکو، کشی ملک شیر منو۔ جنگا شما جنو ٹونے ٹریکٹر فون کنے بگو میں بانے پوتا ہیرونی کپتا بلی بارتی۔ منا و کار نہیں برندے۔ پشتے مرگی کو پرنی، چلتے۔ بس ور تو جاگہ بدل جاگہ۔ مکان ناکو، مکان ناکو، چی منو نو بس دے، بس دے۔ ناکو رحمو، ای صبح 7 بجا تو ای روڈانی سرا چو ملائکتے گا اوشتاتگے۔ ترا زن لوگا نیلا۔ او شریں ما ترا دی۔ ما ترا کہ مئیتی سائیکل تا روپتگا گو، ہاں، گو ہمسائیگے لوگا ما برے۔ شے لداد، دو سے روچی من چم انچو ورس دیاگا ہاں، انچو ورس دیاگا ہاں، ما ڈاکٹر گرا روگا ہوں۔ رمو تو یبری وتی چم میں چشمکا بچار۔ ہفت مردمی چشمکی تنا ترا چمائی۔ نہ گوشے چشمکی تی چمائی پر تی چمانی سر بینگی بستا۔ تو ذرا وش نے کہ امروزی گواتی منی دپ و دیما بلگی۔ تو انگا گلا کنگا کہ منی چم مرسو دیاں۔ ای وڑا تو کور ما بے کے پہ۔ شے لداد، تو روگا گڑا کمکی منا دیما بر گوں۔ ما وتی وہ کٹی نہ روگا ہوں۔ بے سرا بو۔ سرا بو۔ تو پشتا بدار کو نہ کپے۔ ایر ترا کلام بجناں، دومی چکر دستا بارے و کار مزن کورو۔ انما یکی تو انما وا گوش نہ کرتا۔ اڑے بسکل پکوڑا بدے گو، بسکل دار پکوڑا بدے، جو بازی نہ کنے ساری تو منا تباہ کو تشوم۔ یکے ایشیں پنڈالی مارا پریشان کتا، دومی پکوڑا ایراں، پتا ما چی جواب دئیں؟ بچا شازو، اے زنے ماسٹرانی مرچی پدا پکنکی اسکول بند کہ منی پکوڑا تالے تو کا باوڑی را؟ ابا مرچی سے روچی پنڈالی پیدا کی، درسیں گونڈو پنڈالیا پر رتکگا، منی پکوڑاں جست نہ کنا۔ افسوز گپیں۔ یا پنڈالی چودا زبرو دا کہ منی کٹی دے با پنڈال با کرو، منی گراکاں ڈاؤن ڈاؤن کو، پدا زندگی برو۔ تو کسا منی چوکا تو چار شامات جت نہ کو تو۔ ابا آئی مرچی پدا پیدا کی۔ بس ترا ہچا کار نی بلی اتکاو۔ اچو گوشا تو لگے کہ موت کے گڑے مسیتا کے۔ بوشت ما پر تو پیدا کو، بوشت تو۔ یا چکاں وشیں پنڈالاں، شیرکنیں پنڈالاں۔ اڑے پنڈالی، یہ ترا کے گوشتا بیا منی کٹی دے بچو پسے گا پلے کے بیا پنڈالے، بیا پنڈالے، مرگ کے بیا پنڈالے۔ چیا زانا؟ ادا پنڈالے با کنگ چی بند؟ ای تو چی گو بند؟ ارے پنڈالی، ای کٹی نا مائی ما 30,000 کلدار نقد دیا گاؤں۔ تو ادا ترپشک ترپشکا گوشا کہ بیا پنڈالے، بیا پنڈالے۔ وتی سپتا بزور، ترے یراکا ما مگندی۔ گتو متر دی، ای سپتا دی سرو گوشا چی تو ٹاکئی ببے۔ چی تو منا ہمائیں بد و رد کنگائے؟ تو منا پنڈالے با آئیا گندے؟ من سپ سرا من پنڈال با کی؟ من کپتگیں مردمے ہوں۔ بچا من کپتگیں مردمے نو، من پشت ہستیں۔ من چلو قتلی بھی کتا ہو۔ چو مچار منا۔ اے تو پنڈال بہا کنے، پنڈالیان مردم پشتا؟ پنڈالیان کدی پشت بی؟ تو اگہ تو یک نو تواری منی کٹینی دے پچا متی گروڈو گری نو۔ ما چے توار جئی، ما باقی چے توار در تو چاری بری۔ اے پنڈالے! ارے، ارے، سیدھا بو طرف سے۔ ارے، منی عزت ہے، سیدھا بو کرے نا۔ تو پپا یار، دے برو۔ تو پنڈال بہا کن سب، ہاں؟ ارے باہو، تو مرچی ہشکی دستا لوگا روگا ئے۔ بیا اے سپتے پنڈال تو 50 دی ہیش کا، بیا۔ ہو، سپتے پنڈال 50 کلدار۔ یہ اب تو کولوا 500 کلدار بہائے بیڑے۔ باہو ٹچی شیرکنی پنڈالی تر چاہے ورگنو ضرورت نہیں، ہمیں پنڈالا بوارے۔ منتوارا، ارے منتوارا، بزوگ پنجائی ہے۔ لگتی نہیں۔ ارے سنگت، ای پنڈال ایشی نیا منیا۔ سپتی پنڈال 50 کدی رسی؟ یہ تو ابا گوانتی پنڈتگیں دزمالا بس کاڑے۔ اما تزر داتا تیگا شریا یہ شیر شر۔ ترا کلندر بدے تو ہنگامی گوڑا چوٹ دپا۔ پوچھ پر پاٹو بھائی۔ بچا، تو اچھی کوتا کوتا لو، اچھی کوتا کوتا لو، سستا بدے، ترا گوشگا ہم ترا۔ پوچھ سستا بدے، پوچھ۔ چلو بیا تی پیما ما زانی تی آڑانے کلا۔ آئی کہ چلو زنے مسکتی، ہچو لٹ تو مرچی منی دستا نوارتا کہ شپی بے بچے۔ نازو، اے ٹیم کہ تو چک ءِ سر کپتگ ات ءُ بیمار ات ئے، اسپتال ءِ تتانی باہوٹ ات ئے، تو ہمے دوئیں جاڑکاناں چکاناں وتی گوارزتک ءِ حوالہ کو ڈنا برتنتی۔ تو زانے نوں چچو سالے گپے؟ مرچی پدا کا ای نوں منا ترا چونیا پجا کاراں؟ کاری مک چک کچوڑ بہ بی وتی مات ءِ بوا پجا کاری۔ ای چک تانا مات ءِ بوا پجا کاری، پتارا بونی؟ ازر پتا زر چک ءِ واسطہ نہ کتا کہ تانا مات ءِ بوا پجا کاری، پتارا تئی طرف بونی، ہاں؟ چو کہ چکانی واسطہ مات تکلیفی کشاں، پت نہ کشاں۔ ای پت کہ بزگ روا گرم ءِ سرا امالی کناں، بری برپکانا کاراں، بری تگاری کشگا، بری لانچاں گوناں گوں۔ ای کارا نیا، ای موشا شما گرے کائے چکا دے۔ انگا ہمی پت روچے متر ہزاری داتا نارشت زر و دے نہیں۔ ای ہزاری مترا نہ داتا تو دنیا بوتے کہ کریم کا منا داتا۔ ای نہیں ہزاری متر چکے واسا داتا۔ کہ تو شرے وڑے میچی نہیں، بلے ما سوگند وری ہزاری تو پندول جدا، ای چکے واسطہ تو پوڈر گتا داتا زر ما سرپد دو۔ ای چکا تو بچار۔ روڈا روتی پورا نگوشے کہ منی جندے چکی پورا منی وزر کینا وگای۔ اتی پوڈر کتا نا۔ گاڑی یا داشت مگشی چکو باں۔ آ، پکا چکاں۔ ماکو، پکا چکاں۔ بلے چکاں؟ دگہ چڑے کم بلے کنڈک دی بلوچی نزانے ڈنا بوتگاں۔ یہ تم پچو مارے گا بی بیس کا واٹر پیٹ ڈکنے کارا۔ چک ناراض بپتا واپس رہا۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ تو واجہ؟ واجہ جوڑ ئے، شاباشی، برابر، برابر ئے۔ اے واجہ تئی چکاں۔ اے مڑی چکاں گڑا مڑی جان نہ کپتا نہ منا پجا نہیں آرگا۔ یو مات تی ما وہ پیتوں نی۔ ترا پجا نہیں آرگا گڑا۔ پر پرمائی گپ تو پیتے آتی مات ہیں۔ کو تو چیا گونے گو؟ ویران یہ گپ نہیں، ماتی پتو یہ وتی ماتی۔ چون ڈنی ملک کے بوتے پتو ماتان شما پجا نہیں رہے ہو۔ اپ پریشان نہیں، ماتی پتو وتی ماتی ماکوئی۔ Who are they? I don't know who are they. They are looking dirty. Yeah, they are looking dirty. I don't know who are they. ای میاو، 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 چی گوشگ ہاں؟ مارا سب جائیں گو۔ اے گوشا ما شر پجا نہیں، شو دوئیں جو چڑ چلی ہے وا۔ اڑے ای شوم شوم ماتی پتو آتی ماتی۔ پجائی نیائے؟ ایش میں جتائی چو کتا سیاہ چو پورا مان داشتا۔ نماتی شما مارا پجا نیارے؟ سمجھائی نہیں پوتی پتی تی ماتی۔ What is this بچہ؟ اے، منی نہ سمجھگے تو تا کپے؟ تو اسکول راہ دیستا کجا گوری؟ منی کہ نہ سمجھگے تئی ما کو چو سمجھا؟ اڑے، what is this ماتے تئی؟ من پہ تو تئی ماتے۔ انکس میں نہ سمجھے؟ ایتی چوکو تر کوشار نہ می دستا ہو۔ ایت بتک من پجا نے چو گوازی نے دونا ہو۔ سمجھے نی؟ بلوچے سمجھے، سمجھے چوکو تی۔ متی پہ تو آتی ماتی۔ Your father, your mother. Really? Really? Yes. مگو چکا مارا پجار۔ لوشن بو گک دے گا۔ اولا ما بھر چیئے بو کو چکا بو تو پرو۔ بے چکا۔ جاؤ جا۔ جا۔